እዚህ አገልግሎት ድምጽ ሰላምናዩ አገልግሎት ሬዲዮ ሰላምና ኩሉ ጊዜ ምሽት ካብ 8 ፈረቃን ክሳብ ሰዓት 9 31 ሓፂር ማዕበል ይፍኖ ሎምውን መጽሐፍ ቅዱስ ብሬዲዮ ዝብል መደብ ሒዝና ቀሪብና አለና بروها سمعتنا سلامتنا بمقدم نبزنا يلوم مدب نسجاجركم فلما أتي بتهاتا تالي بحاونا باستر مكونن زمحلال فزلو أتوم صحفات كميلهم تفزمو زبل نلومي كابز حلفز أصلي أو إنجيل يوحنس تاش عي معرف زعبا أتبعورو تولده السبعي شاب عي كفال حيزلنا مزيلو نكتاتلو عادي مجن حاونا بينا يسوس ملس حتى له زمر النايب تناي جزء أنت ما عارفه قنقا بنبعت كلمتي حفلك كم سمت أنت وديوني زي قبرو قوانت تفعني زي هلو يتقبل من فريحة ويكسابيني سقبل زبلو مسيحوني سمكامت وعزي غلوني أنا كنا محردي للي عيني تغفيتو كله خيرلي سمكامت وعي عارفين أماي موعي قارتين إزي أبنت كبر عمله أبو بمرأي تفتصم ملو بصقا كرسوس محواين مخفاتي عينتي أمرو نمو كالن نمملاسنيو زنبره إذا مقبارو حيلو وانجل عينتي سبات نمخفاتيو قبرها عريات معرف إسران شيد سنت أسعصر شومنت خمزيبل ناي بمأمان كاحد قد حاتيات رستي مسكولسان كرخبو كاب سلمات ناب برهان كاب سلطان سيطانون ناب أملاك كملسو يعينتم كتكفتولهم لأخا كاللخو يزبولون بأولوس سلازي مدهاني عينتي كاب سلمات ناب برهان زدالو كريستوسيو إذا تتقملو حامد رح زيكونس كاب دومو كاب تتوغو غونو زواتسا دومون ماين زقو ماي إذا حجين مدهاني عينتنا ناب كريستوس كنمتس ألونا إذا أب راي يوحنس معرف 3:10 شومنته كاباي نعينها كحليك تجزء إلو تصحفه لو ميعنتنا كحل أملاخ مالت منفس أملاخ من تكركب إيو زنجرنا نسو زترح كجبرة زخل نسو ترح يزك فتصمو كم زخل لقاس معرف 4:10 شومنته يزارب ويتا يسوع كريستوس أبزس راح تتكمل المجادات أزيوم دخمات نجارات أنت مصلو جنا بحيلي كريستوس راح يوصيتها وزخون مالت سلمات عالم كبر كله عذاب عورات نفسات دماء عندهم كفتها مسكونة إجزابير نتعيش الناس زمولو دخومات زنعقوه نعقون مقبار أقلقلوتو يوز مرته كريستوس غطول ميلاد ما مجمري عندك سبات كمتي بعينتو بتكاز لخيوم مسكن سباي زغبرو نرؤسهم عورات كوينم كسمعهم مقبار إيو قدام زغبرو السب عور مخانو حاتاتنيا مخانو كسمعهم مقبار إيو بدحريو دما يعينتو يخفت بدحريو نعو مس آمنو دما مرأيك يخونو اللومي باولوس أملواتو ببرهان صدال مس ودقه سلسته معالتي بعورنا تهاريمو نبره دحرو اتي كرفيت كابعينتو ودقه إذا أبنت منفصات طبب نمركب تجبره مجدي سبات لبامات من تكونوا عاشق خونو يقبهم قدامي قرنطس معرف 3:10 شومنته كمزي أبزلو سباي بعورنا سو زيت أمامنا وعور مخان زتراجع سب نسيو بدحريو كحوز خل زعبات زحميمو توهبه بزعات عور توهبه ممرحي أبكالاي سليهم ترجمو لأخذ خانة كتكا تحاسب بلو كيدو تحاسبه النار أيخات ملسا يزبل يوحنس معرف شعتت الثلاثة إزم حساب زي نزفوسين متكبر أدلاي نيرو مالت رح زي كونس كريستوس بزا أبيلو مئزاز كفتنو يوز نبره اتي محساب أدلاينت اللي وطرح زي كونسي اتقاندي مئزاز كتكا نقال كريستوس مسمع وكاني حرايلكا مقباري امنت تعبي
ክትከይድ ኮለኸይ ናብ ሰሊሆም ኬትካ ተሓፀብ ዝብል ዓቢ መንፈሳዊ ትርጉም ኣለዎ ናብ ሰሊሆም ኬትካ ተሓፀብ ማለት ኪድ ኣብ ቅዱሳን መጽሓፍቲ መርምር ኣብ ኣገልግሎት ቅዱሳን ተሳተፍ ምስ መንፈሳውያን ብፁሓን ተዘራረብ እዚ ኣብ ቀላይ ሰሊሆም ምብጻሕ ይበሃል ማይ ሰሊሆም ነቶም ኣብ ጸልማት ወይ ድማ ነቶም ዕውር ዘለዎም ቀላይ ተዋህበ ጸጋ እዚ ከዓ ቀላይ ሰሊሆም መንፈሳዊ ማዕዲ እዩ እዚ ሕሙም ነዞም አንፈታት መገዲ ምእዛዙ ነዞም ተባሃሎም ቃላታት ወይ ድማ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኪተሓጸብ ምስበሎ ወይ ድማ ጭቃ ብዒንቱ ክረኸሉ ምስፈቀደሉ ምእዛዝ ምግላጽ ነቃላይ ሰሊሆም ባዕሉ ከይዱ ነዚ ንምፍጻም ወይ ባዕሉ ከይዱ ምናልባቱን ገለ ዕርኽቱ ወይ ብኻልእ ተመሪሑ ከይዱ ክኸውን ይኽእል ምክንያቱ ሰብኣይ ዕውር ስለ ዝኾነ ወይ ድማ ናኡ ዝኸደሉ ንኢየሩሳሌም ብዘልማት ኣጸቢቕ ስለ ዝፈልጣ ባዕሉ መገይሩ ታተን ዳበለ ከይዱ ክኸውን ይኽእል ተፈጥሮ ንደቂ ሰባት መብዛሕትኡ ግዜ ንስእነት ምርኣይ ዘይተለምደ ብልሒ ኣተቀርበሉ ምልላይ ወይ ድማ ብልሒ ወይ ድማ ጥበብ ኣተቀርበሉ ስለዚ ከይዱ ተሓጺቡ ድማ መጽ እዚ ምናልባቶም ደቂ መዛሙርት ወይ ገለ ካብ ጥቁ ደው ኢሎም ዝነበሩ ሰባት እዚ ክገብር ተኣዘ ምስሰምዑ ካብቲ ብዙሕ ዝሰምዑ ኢየሱስ ምዃኑ እንተ ተቀበልዎ كتحاسب زبالة يسوع مخان أنت تقبله بتم حسابه جنا بتي تجبر ناي عاش زخون أكايدا إز مسلم خون زخل السبعي جنا بحال كرسات بمتأمن كمون نتأزاز بمأزازه كيدو تحاسبه تأمرات دما تفسمه أملاخ دما أو كبره بزا أكايدا زي فوسي وتسيز ترخبر نص خيدو مستحاسبه شعور نار آية ملسو إذا حال كرسات يبهل تعور بو مرأيو أبنت نايم إزازن نايم إمانن زمات صبق بحريو السبعي زي نخرصوص دليو كجبر حدا قلو نصح فقدلو ويدما تعززو يسوس دما مدبابو نخفصم تزاز هابو بخمود ما تود حاوي كبر أملاخ دما تقلصه اتم بخرصوص كفوصوص دليو بوخ أمنون كإزازوهم اللو كإزازوه نقال እግዚአብሔር ክእዘዞ ኣብ ህይወቶም ተኣምራት ፈውስ ድማ ክኸውን እዚ ተኣምራት ኣብ ህይወትና ዝፍጸም ኩሉ ግዜ ንኽብሪ ኣምላኽ መግለጺ ክኸውን ዳኣምበር ንኻሊእ ከም ዘይኮነ ክንስተብህል ይግባና ልክዕ ከምቲ ዓይኑ ዝተኸፍተ ሰብኣይ ካብቲ ቃላይ ናይ ሰሊሆም ናብ ጎራብቱ ናብ ዝፈልጥዎ ሰባት እናኣገረመን ዝመጸ እቶም መሳኺን ድኹማት ከም ቃል ክርስቶስ ናብ ቃላይ ሰሊሆም ይኸዱ ሓይሊ ከዓ ይረኽቡ እናተጠራጠሩ ይኸዱ ጸጊቦም ድማ ይመጹ እናሓዘኑ ይኸዱ እናተሓጎሱ ድማ ይምለሱ ሰንከልከል እንዳበሉ ይኸዱ ብዓውታን ብምስጋናን ድማ ይምለሱ እቶም ዕውራት ብጓሂ ይኸዱ እናረኣዩ ድማ ይምለሱ እናዘመሩ ድማ ይኸዱ اتقال تنبيت كمزي زبل እግዚአብሔር ኣብ ጽዮን ምስተመልሰ ዓይኒን ዓይኒ ክርእይዎ እዮም ሞ እቶም ደረኪ ድምጾም ዓዋቢሎም ሓቢሮም እልል ክብሉ እዮም ይብል ኢሳያስ 52:8 ነዝቃል እዚ ተፈጺሙ ኣብዚ ምኽፋት ብዛዕባ እዚ ኣብዚ ክፋል እዚ ወይ ድማ ኣብዚ ምኽፋት ናይ ዝዕውር እዚ እተወልደ ምስክር ጎራብትን ጎደቦታትን ህዝብታት ኢና ሕጅ እንመሃር ከምዚ ዝኣመሰለ ድንቅ ፍጹም ንሓደ ዕውር ኮይኑ ተወልደ ሰብኣይ ምርኣይ መዘራረቢ ከተማ ካብ ምዃን ሓሊፉ ውዑዑን ምድናቕን ዓቢ ምልዓል ህዝቢ ዝተፈጥረ ብዙሓት ነዚ ካብ ካልእ ከተማ ዝመጹ ብዛዕባ ኢየሱስ ሰምዕዎ ንላዕሊ ምድናቕ ፈጢሩሎም እዩ ማለት ታ መዓልቲ እቲኣ ብምግራም ኮነሎም ኣብቲ ምግራም ንምርጋጽ ድማ ሓቂቶም ጎራብቲ ብዛዕቡ እንታይ ከም ዝበሎ ተነጊሩልና ኣሎ ማለት ኣብዚ ወዓላ እዚ ክልተ ነገራት ወይ ክልተ ኣካታዒ ኩነታት ተፈጺሙ እቲ ቀድሚ ሕጂ ትዕውር ዝነበረ እዩ ክበሃል ከሎ ጫውጫው ዝብል ነበር እዚ ብዕውር ተወልደዩ ኣይኮነ እንዳተባሃለ ዝግተገብረ ጫውጫው እዚ ሕጂ ዕውር ዝነበረ ሰብ ድዩ ነይሩ ክበሃል ይከኣል ዝብል ጫውጫው ይኾነ ስለዚ ቶም ጎራብቲቶም ቀደም ክልምን ከሎ ዝረኣይዎ ዝነበሩ እዚ ዝተቐሚጡ ዝልም ዝነበረ ደይኮነን በሉ ገሊኦም ንሱ እዩ በሉ ካልኦት ግን ኣይኮነን ንዑዳ ዝመስል በሉ ንሱ ግና ኣነ ባዳእየ ኢሉ መለሰ ዮሐንስ ምዕራፍ 9 ካብ ጥቕሲ 8 ዝጋዕ 9 እቶም ኣብ ጥቓ እቲ ተወልደሉ ዝዓበየ ቦታ ዝነበሩ ዕውር ከም ዝነበረ ዝፈልጡ ጎራብቱ ንሱ ዓይኑ ምርኣይ ከም ዘለዎ ምስርኣዩ ንሱ ዓይኑ ብምርኣይ ክርእይዎ ምስርኣዩ ሃንደበት ምፍጻሙ ከም ዝነበረ ምስርኣይ ብምግራም እዮም ዝተመልኡ ንሳቶም ከዓ እዝዶ እቲ ኮፍ ኢሉ ዝልምን ዝነበረ ይኮነን ይብሉ ነበሩ እዚ ለተዕውር ሰብኣይ ልማና ስርሑ ነይሩ ምክንያቱ ሰም ዝፈልጥዎ ለተዕውር ሰብኣይ ልማና ስርሑ ነይሩ ንዓለት እንገይሩ ንምርካብ ሰንከልከል እንዳበለ ፈቆደ ጎደናታት ከይዱ ዝምዕር ዝነበረ እዩ
إذا زجبر المخنيات كما بحلاسب حجسب مالتيو زي سرح أي بلع زبل زنبهلي يجددو سلزنبره كل من تجديدو كزور مسكال أطون هابوني كبل أنت زيك إلخا قف إلو كل من يوزنبره نستوعل تنبخال مقد خعيو زي كل منو كحفر يبلون حدا كاب زي كاب بحاتيات بخالك حفر يبلون سلازي لما نمخوان نتتأمر أب هيوت نمفصام عاقوتن وقادا نتمسكرنتو فولي كغوبرو كالي مالت تسرح عملاك فلت كورن يوزخالو لما نسلازي نبره أب كل سلازور زنبره نعو سلاز فلطوه نسرح عملاك انتاي كون كورخ عليه بزي مقاد دما حاكنت ناي تأمرت بزبالة تمسكره قبل عليتهم أبيتون نعقز نبورم زي آمنت أهدون نمسكرتو زبزح كخون جبروه تمسكرنت نتخرصوص كابكال إن العلي بزعاب مفواسو حد زلمن زنبرة سبعي كان زوج سمعو زدنقص أولو زنبرة عب تحتي زقات أمون كله ولا حد قوا زنبرة بيجكا ولدو حجيقنا كله مسخاخر دا مسأ وتو مسخاخر تيزي أميم قليام يزي نسيبلو قلي أتم دما تحكت أمرات مسخاخر كوينم زموصو مالت نوح وان زفلت وزنبارو نحك مسكر يا مسكرم تمسكر زعات تجبرت أمرات أجا أملق قبل على الدخمات سنقول زنبرة نمجلس بقو أبيلو نقول العالم بجلسي نخرب أجا يسكرسوس يسوس بعل نازريز نمواجز تأمر زي التفت سمع إذا خدت عمانجو إيون أيقون زنبرة نوح كيس أنها السبعي بعلو نمسكر بأوجو خلو كام زيلو بعلو أنا نسيه بلا مغوري وليق زيد بحلي كم بوفتهم زيت خالي عن النسخان بنفردو كتام نبعاز تحدنو عكي كايو عبتو الفقا ولقوان مزموري كبها اخرين عيدهم باللاقسي حسابات نايتم عرفتي عين بركون عبد البي أيو ساكون بغنافري غنافت بيني حقا ورياباي إلى مخا دقيمنا سلام نبلكم برها سمعتنا قتلو حاونا باستر داود كبز حالفة سجمرو سلساي كفار نلومي حبرت منفس قدس زبرت مرتحيزنا قريب الله سناي جيزي زقل قولا انتخا بزدن علي زكا حدثم مغون ترحاني حتكسوني نبحاتي ويتأيام دوك زيخا يسوس مزينا يحطيخا مغوري وليق زيد بحلي كم بوفتهم زيت خالي عن النسخان بنفردو كتام نبعاز تحدنو عكي كايو عبتو الفقا ولقوان مزموري كبها مزن كل كولا انتخا مزدن علي زكا ክቡራት ተኸታተልቲ ሬድዮ ሰላምና ንጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ሰላም ክብለኩም ፈቱ ከምቲ ብዝሓለፈ ክንመሃሮ ዝቐነና ፍቅሪ እግዚአብሔር አቦ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሕብረት መንፈስ ቅዱስ ዝብል ብዛዕባ እዚ እንታይ እዩ بمصحف ቅዱሳዊ ትርጉሙ ወይ ድማ ሐዋርያ ጳውሎስ ንሰብ ቆሮንጦስ ብዛዕባ ፍቅሪ እግዚአብሔር አቦ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሕብረት መንፈስ ቅዱስ ክጽሕፈሎም ከሎ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 13 ካብ 11 ክሳብ 14 ዘሎ አንቢብና ክንመሃሮ ዝቐነና እቲ ቀዳማይ ትምህርትና ፍቅሪ እግዚአብሔር አቦ ኢልና ድሕሪኡ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንታይ ምዃኑ ኣስፋ ሓቢልና ርኢና ነርና
حوار باولوس لمن تايو فقر እግዚአብሔር አቦ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሕብረት መንፈስ ቅዱስ መሳኻትኩም ይሁን ኢልዎ እዚ ምርቃዚ ወይ ድማ እዚ ባርኾት እዚ ንሰብ ቆሮንጦስ ክሳዕ ክንደይ አገዳስነቱ አብ ምዃኑ ዝሓለፈ ቁርብትን ክፋቢልና ነርና ለሙን ናብቲ ሳልሳይ ትምህርትና ነቲ ሕብረት መንፈስ ወይ ድማ ናይ መንፈስ ቅዱስ ሕብረት ኢሊ ዝጠቕሶን መንፈስ ቅዱስ ናይ ሕብረት መንፈስ ኢሊ ሐዋርያ ጳውሎስ ክጠቕሶ ከሎ ንርኢ ንሰብ ኤፌሶን እውን ብዛዕባ እዚ ዝተዛረቦም መልእኽት ነይሩ ኣብ ኤፌሶን 4 ምዕራፍ ካብ ቁጥር 2 ከምዚ ዝብል ቃል ንረክብ ብትሕትና ዘበለን ብለውሃትን ብህድኣትን ንሓደ ዕድኩም ብፍቅሪ እናተጻዋርኩም ነቲ ሕብረት መንፈስ ብማእሰር ሰላም ገይርኩም ክትሕልዎ ተጋደሉ ከምቲ ብሓንቲ ተስፋ ጽዋዓኹም ተጽዋዓኩም ድማ ሓደ ስጋ ሓደ መንፈስ እዩ ሓደ ጎይታ ሓንቲ እምነት ሓንቲ ጥምቀት እቲ ልዕሉ ኩሉን ብኩሉን ኣብ ኩሉን ዘሎ ሓደ አምላኽ አቦ ኩሉን ንሱ እዩ እንዳበለ ይነግረና እግዚአብሔር ይመስገን ስለዚህ ኣብቲ ዝሓለፈ ተኸታታሊ ዝረአናዮ ፍቅር እግዚአብሔር አቦ ክሳዕ ክንደይ ንዓና አገዳሲ ምዃኑ አምላኽ ድማ ፍቅር ገዲድዎ አቦ ንሓደ ወዱ ኢየሱስ ክርስቶስ ከም ዝለኣኾ መጽሓፍ ቅዱስ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 3 ቁጥር 16 አምላኽ በቲ ሓደ ወዱ ዝኣመነ ሁሉ ናይ ዘላለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ምእንቲ ከይጠፍእሲ ንወዱ በጃ ክሳዕ ክንድዚ ንዓለም ኣፍቀራ ንወዱ ሂቡና ወዱ ከዓ አባና እቲ ጸጋ ገሊጽዎ ለዚ አቦ ፍቅር ገሊጹልና ናይ ፍቅር መግለጽ ከዓ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከዓ ጸጋ ሒዙልና መጽዩ ሕግ ብሙሴ ተወሂብሞ ጸጋን ሓቅን ግና ብጎይታና በኢየሱስ ክርስቶስ ከም ዝኾነ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ቁጥር 14 ዘሎ ይነግረና ስለዚ ፍቅር አምላኽን ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ሕብረት መንፈስ ቅዱስን መሳኻትኩም ይኹን ክብል ከሎ ኣብቲ ናይ ምድሓኖም መሰረት እዩ ዝዛረቦም ዘሎ ሐዋርያ ጳውሎስ ምክንያቱ ናይ ምድሓና መሰረት አቦ ወዲ መንፈስ ቅዱስ ምዃኑ ዝነግረና ምክንያቱ አቦ ፍቅር ገዲድዎን ወዱ ልኢኽዎ ወዱ ምእንታና በጅ ሓሊፉ መስቀል ቀራኒዮ ዋጋ ከፊልልና መስዋዕቱ ኮይኑ ስለና ነዚ ወዲ ዝፈጸሞ ስለና ኣብ መስቀል ቀራኒዮ ደሙ ዘፍሰሶ ህይወቱ ዝኸፈሎ ስጉኡ ዝቆረሶ ንስኻ መድሓኒ ኢኻ ንስኻ ጎይታ ኢኻ ኢልና ብወንጌል ምስኣመና ነቲ ናይ ምድሓና ወንጌል ምስሰማዕና ብኡን ምስኣመና ብናይ ተስፋ መንፈስ ቅዱስ ድማ ንሕተም ነዚ ድማ ሕብረት መንፈስ ቅዱስ ወይ ድማ ናይ መንፈስ ቅዱስ ሕብረት ኢሉ ዝጠቕሶ ስለዚ መንፈስ ቅዱስ ናይ ሕብረት መንፈስ እዩ ነቲ ሕብረት መንፈስ ብማእሰር ሰላም ገይርኩም ክትሕልዎ ተጋደሉ ስለዚ ንሕና ብሕብረት እንነብር ኣመንቲና ምስ መንፈስ ቅዱስ ሕብረት ኣለና ኣብ ንሓደ ሕድና ሕብረት ኣለና እቲ ናይ ብሓቂ ዳግም ዝተወልደ ኣማኒ ምስ ኣሕዋቱ ሓቀኛ ዝኾነ ሕብረት ኣለዎ ምክንያቱ ምስ መንፈስ ቅዱስ ናይ ብሓቂ ሕብረት እንድሕር ኣለካ ኮይኑ ምስ ኣሕዋትካ ሓቀኛ ሕብረት ካብ ንጹህ ልቢ ካብ ልግሚ ዘይብላ እምነት ኣብ ጽሩይ ሕልና ሕብረት ይልወካ ማለት እዩ ኣሕዋት ብሓደ ሓቢሮም ክነብሩ ክንደይ ሰናይን ጥዑምን ኢሉ ዳዊት እውን ነዚ መዝሙር ዝኽዝምር ከሎ ኣብ መዝሙር 133 ካብ 1 ክሳብ 3 ይነግረና ኣሕዋት ብሓደ ሓቢሮም ክነብሩ ክንደይ ሰናይን ጥዑምን ኢሉ ድሕሪኡ ውርድ ኢሉ እንታይ ይብል እግዚአብሔር ኣብኡ እንታይ ኣዝዩ ዘሎ ኢልዎ በረኸትን ህይወትን እምበኣር መንፈስ ቅዱስ ንዓና ኣብቲ ሕብረት እዚ በረኸትን እዚ ህይወትን እዚ ኣባና ይፍስሶ ማለት ስለዚ በረኸት ካብ ላዕሊ ካብ ሰማይ ዝመጽእ እዚ ካብ ላዕሊ ካብ ሰማይ ዝመጽእ በዚ ናይ መንፈስ ቅዱስ ሕብረት እዩ ኣባና ዝፈስስ ወይ ድማ ዝወርድ ማለት እዩ ምክንያቱ ክንሓብር ኮለና ምስ ኣሕዋትና ክንሓብር ብሓደ ክንእከብ ጥራይ ማለት ኣይኮነን ብልብና ሓውና መዋርስና ምዃኑ ሓውና ደጋፊና ምዃኑ ሓውና ጾር መጻውርትና ምዃኑ እንድሕር ፈሊጥና ምስ ሓውና ብትሕትና ብለውሃት ብሕድኣት ብፍቅሪ እናተጻወርና ክንነብር እዚ መንፈስ እዚ ይሕግዘና ስለዚ መንፈስ ቅዱስ ህያባት ጥራይ ኣይኮነን ኣባና ዘምጽእ ሓደ ሰባት ከምኡ ዝመስሎም ኣሎ መንፈስ ቅዱስ ህያባት ጥራይ ዝህቦም ኮይኑ ዝስምዖም ኣሎ ስለዚ ኩሉ ግዜ ብዛዕባ ህያባት ተገዲሶም ብዛዕባ መንፈስ ቅዱስ ይሓስቡ መንፈስ ቅዱስ ግን ህያባት ጥራይ ኣይኮነን ዝህብ ናይ ሕብረት መንፈስ ከዓ ይህበካ ነዚ ናይ ሕብረት መንፈስ ግን ብማእሰር ሰላም ጌርካ ክትሕልዎ ምግዳል ናይ ነፍስ ወከፍ ኣማኒ ናይ ነፍስ ወከፍ ኣገልጋሊ ሓላፍነት እዩ ስለዚ እዚ ናይ ሕብረት መንፈስ ንቤተ ክርስቲያን ኣዝዩ ኣገዳሲ እዩ ንኣማኒ ኣዝዩ ኣገዳሲ እዩ በዚ ሕብረት መንፈስ እዚ ክንነብር ኮለና እቲ ናይ ክርስቶስ ህይወት ከነስተማቕሮ ንጅምር እቲ በረኸት ኣምላኽ ኩሉ ግዜ ኣብ ህይወትና ብምልኣት ክግለጽ ኮለይና እንሪኦ በረኸት ክንብል ኮለና ነዚ ምድራዊ ሃብቲ ጌርና ጥራይ ክንወስዶ ይብልና እሱኳ ዘድልየና እንተኾነ ኣብ ናብራና ኣብ ኩሉ መንገድና ዘድልየና እንተኾነ እዚ ህይወት በረኸት ይልዎ ዘሎ ግን ውሽጣዊ ሰላም ዕረፍቲ ዓጊብካ ክትመላለስ ኮለካ ትዛዓበየ በረኸት እዩ ሰብ ዝውሽጣዊ ሰላም ዝውሽጣዊ ዕረፍቲ ብገንዘብ ክረኽቦ ኣይክእልን ብገንዘብ ሓደ ነገር ንረኽቦ ንሁሉ ንኸውን ግና እቲ ናይ ውሽጢ ሰላም እቲ ናይ ልቢ ሰላም ናይ ልቢ ዕረፍቲ ዕጋበት ግን በዚ ናይ መንፈስ ቅዱስ ሕብረት
ኢና እንረኽቦ ስለዚህ እምበኣር ናይ መንፈስ ቅዱስ ሕብረት ክንብል ኮለና ነዘን ኣቀዲምና ክንጠቕሰን ፀናሕና ንበረኸትን ህይወትን እንዳሓሰብና ሐዋርያ ጳውሎስን ኣብቲ ሕብረቶም ኣብቲ ክምርቆም ከሎ ኣባኻትኩም በረኸትን ህይወትን ይኹን እዩ ዝብሎም ዘሎ ናይ መንፈስ ቅዱስ ሕብረት መሳኻትኩም ይኹን ክብሎም ከሎ ነቶም ኣመንቲ በረኸት ኣምላኽ ህይወት ኣምላኽ ከሰማቕሩ እዩ እምበኣር ማሕበር ኣምላኽ እዚ በረኸት እዚ ኩሉ ግዜ ትነብረሉ ብኡ ክትከይድ ኣብ ንሓድሕድና በዚ ሕብረት እዚ ክንመላለስ ይደልየና ካብ ሕብረት ወፃኢ ዝንበር ክርስትና ይኮነን ምክንያቱ ክርስትና ኣብ ንሓድሕድና እንዳተፋቀርና ብለውሃት እንዳተፀዋወርና ብህድኣት እተሓደ ነተሓደ ክጾሮ ዘይተረድኦ እንተሎ ምስ ሓው ይህን ምሂን ተባሂሉ ብፍቅሪ ክነብር እዚ ሕብረት እዚ መንፈስ እዚ ተዋሂብና ምክንያቱ ነቲ ሕብረት መንፈስ ብማእሰር ሰላም ጌርኩም ትሕልዎ ተጋደሉ ኢሉ ንሰብ ኤፌሶን ክነግሮም ከሎ ንርኢ እምበኣር ሐዋርያ ጳውሎስ እዚ ምርቃዚ ንኣመንቲ ክምርቆም ከሎ ሕብረት ክሳዕ ክንደይ ኣገዳሲ ምዃኑ ብዙሕ ግዜ ሕብረት ኣብ ሓንቲ ቤተክርስትያን ክንእከብ ከለና ኮይኑ ይስምዓና እሱ ይኮነን ምስ ኩሎም ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣሚኖም ናይ ዘለዓለም ህይወት ዝረኸቡ ዳግም ዝተወልዱ ምድሓን ዝረኸቡ ብናይ መንፈስ ቅዱስ ማሕተም ውሉድ ኣምላኽ ምዃኖም ዘረጋገፁ እዚኣቶም ሕብረት ምሳና ኣለዎም ኣብ ንሓድሕድና ሕብረት ኣለና ማሕበር ኣምላኽ ዓለም ለኻዊት እያ ጻዕዳ ጸሊም ቀይሕ ብጫ ኩሉ ብዛ ምድሪ እዚኣ ዘሎ ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝኣመነ ሓውና ሓፍትና ምዃኑ ክርዳኣና ኣለዎ ንእሽተይ ጉጅለ ኣይኮነን ሕብረት ብዛዕባ እዚ ይኮነን ጳውሎስ እዛርብ ዘሎ ሐዋርያ ጳውሎስ ብዛዕባ እቲ ብናይ መንፈስ ቅዱስ ሕብረት እንረኽቦ በረኸት ይዛረበና ዘሎ ስለዚ ነዚ ናይ ሕብረት መንፈስ ብማእሰር ሰላም ብሰላም እንዳነበርና ኣብ ንሓድሕድና ብትሕትናን ብለውሃትን ብህድኣትን ብፍቅርን እንዳተፃወርና እንነብሮ ሕብረት እዩ መንፈስ ቅዱስ እምበኣር ነዚ እዩ ሓይሊ ዝበካ እዚ ናይ ሕብረት መንፈስ ካብ መንፈስ ቅዱስ ይዝርከብ መንፈስ ቅዱስ እምበኣር ኩሉ ግዜ ኣብ ህይወትና የድልየና እዩ ውህበታት ረኺብና ንኣምላኽ ከነገልግሎ ብምግላጽ ብጸጋ ከነገልግሎ እዚ መንፈስ እዚ ይህበና እዩ እዚ ናይ ኣምላኽ መንፈስ እቲ ዝዓበየ ናይ መንፈስ ቅዱስ ኣብ ቤተክርስትያን ስርሑ ግን ቤተክርስትያን ብሕብረት ክትነብር ንሓድሕድና ተፃዊርና ክንነብር ብኩሉ ሓድነትን ሕብረትን ኣብታ እንመላለሰላ ዘለና ቤተክርስትያን ክርኢ ይደሊ ሐዋርያ ጳውሎስ ወይ ድማ እዚ ነገር እዚ ኣብ ሰብ ኤፌሶን ክሪኦ ደልዩ ነዚ ክሪኦ ስለ ዝደለየ ከዓ ብትሕትና ዘበለን ብለውሃት ዘበለን ብፍቅርን ተፃወሩ ንሓድሕድኩም ኢልዎ ስለዚ ክቡራት ሰማዕቲ ሎሚ ሕብረትና ምስሕዋትና ከመይ ኣሎ ምስቶም ኣብ ወፃእ ዘለዉ ዘይኣመንትኸ ከመይ ዓይነት ሕብረት ኣለና ምስኦም ኣብ ሓደ ዓርዑት ክንቆረን ኣይደልየናኒ ምስቶም ዘይኣምኑ ኣብ ሓደ ዓርዑት ኣይትቆሮን እዩ ምስኦም ዘለና ሕብረት ንክንምስክረሎም ናብ ጎይታ ክመፁ ብዝተፈላለየ ነገር ክንሕግዞም ምስቶም ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣሚኖም ዝድሓኑ ግን ውሽጣዊ ዝኾነ ሕብረት መንፈሳዊ ዝኾነ ሕብረት ልግሚ ዘይብላ ብፍቅሪ ብፅሩይ ሕልና ክኸውን ሕብረትና እግዚአብሔር ይደልየና ንሓድሕድና ይቕረ ክንበሃል ዝገብረና እዚ መንፈስ እዚ እዚ ናይ ሕብረት መንፈስ ቅዱስ ንሓውኻ ይቕረ ክትብለሉ ነቲ ዝበደለካ ምሕረት ክትገብረሉ ሓይሊ ይበካ ጸጋ ይበካ ብፍቅሪ ክትነብር ጸዋር ክትከውን ናይ ሕዋትካ ጾር ክትጸውር ብህድኣት ምስ ሕዋትካ ብለውሃት ክትመላለስ ይገብረካ እቲ ናይ ብሓቂ بمنفس قدوس استملأ ويدما ملأت منفس قدوس أب هيوت استقلت أماني مس أملاخن مسحواتن حق أني زخون حبرت على أنا مس أملاخ حبرت على النيلو مسحوات حق أني حبرت زي بلو أب حواتو إمتاز حس محرت زي جبر نحر قينو إذن أي بحق حبرت بهايلو أي صواعني غنياتو مجمرتا مس أملاخ حبرت دحريقة مسحوات كحبرت ما قلتي حق أني مس أملاخ زلك حبرت مسحوات زلك حبرت مجلسي يخون مالتي لازم بعرف أوريب أولوس نزيو كمرقم كله ويكبارهم كله نسب قرنت أصنري أقرق زي أبي ربون أجاوي تنا يسوع كريستوس حبرت منفس قدس مسخاتكم يكون إلوا إذا حبرت زي يدليهم سلازنا بري لمون عنا عبد المجر الشاذ بنزلنا أمنتي إذا حبرت زي يدلي منفس قدس كان حبر يزدلينا نحد حدنا أورنا خنتصاور اتحدى بستفعل علينا جراب هيوت خبيدو وندحر اللغينو تصورو كنت صورو لنا حونا نتزخبر نجر مسؤولنا خنشكم اتحدى أبتحدى بدل تلون نتحدى يقرأ خبل تحدق إذن أي منفس قدس عيو تام حبر أملاخ لازم بعرف بركة هيوتن أبيوتنا كل جزء كوحز كبزح زي منفس زي قبل علينا بحيل خفسس كنت كندليو هرر كنبلو يجب عنا نقول لهم حوات دخامهم تيرنا خمس اللي لهم إذن أي منفس قدس عيو أما حبر أملاخيو منفس قدس بعرف نما حبر أب حدا حسب أب حدا لبي أب حدا مردع يمسعه تلازي نتحبرت منفس بما أثر سلام غير ناخذ حلوه
كل جزء خنقادل كنصلي أبقد ما أملاخ سل حبرت نايتا النجلجل لازلنا محبر أصبقنا خنصلي جبعنا كل أماني حاونا مخانو بحق مسانا حنتي منفس حدا قويتا حنت تمقت حنت امنت كم زلاتو أصبقنا كرد أنا يجبو إذن دحر ترديقوا كل تبويتا يسوس كرسوس إذا أمنا حو خايو كابستفل عليه عليت يكون كابستفل عليه وجن يكون حو خايو لذي منفس قدسنا عنا إذا حبرت زي أبتا النجلجلا محبر بحيد ما تنكسرح نزي حبرت منفس بمأثر سلام غيرنا حلو كل جزء خنقادل كنصلي أملاخ يدلينا ثلاثة مهرنا قالنا أملاخ كبري خنو عبيرنا خنصلينا زي أبي ربو إسخاءون أملاخ سلزخون كاتمسكن إذ جمرنا تمرتي كسب زناي مودعتها في السامي بصح بكل سلز دقف كنا تمسكن نزناي حبرت منفس دماغ زي أبير بمأثر سلام غيرنا خنحلو كنقادل بكل خدقفنا نصلي لنا مسحواتنا حقنيا حبرت حقنيا زي أبي ربو فقري خلونا بكل دقفنا بسانا سلزلخ تمسكن باسم يسوع آمين نقول كل عينتها بزدنا ليا زكاة أجتمعون نترحاني أجيكسون نفعتي وتأيام دوقتها يسوس مسيح عيشت ويفا ولدي مرقم حديقنا سلدقنا نبصلت نملس حوارا باولوس أبتي أموداتا زمن كفوء زمن كم زمت ساعتن كرنا له سلزي نتا أمونغونان أمونغو دقنان تفتير زولو ناي عدمي قاك نخن ردهم كيكالنا أزانان دقل بنان كفنا نخن سمعهم انتي سلقزاء رسنا مخل نسألي بسنك أب كل كرنعات هوات زقات أمم تغطي وطري فرهي مش قرار كاب زي دلي واحد قنيا والسانيتات دحينهم قرعون تعين رحوق زعلمي هوات نخمرحو نسألي لهم كابتي قبل علي من إسيات تفنيو زلو منفس ناي رخصت عبدانن قبرة سدماونتن كالن نخعقبو نتحق أنيا مقد أملاخ كرخبو بعرفتي نخم ملالسو نتي أبزع علم زياء زقزق زلو كفوء منفس بنتصورة لليوم كام مرببو حرقينهم نتتصبوغ بمدلاي هيوتهم أبتحت منفس قدسن كال أملاخن نخاقزو نتسألي اللهم كاب تعبيتن تمكحتن ريحيقهم نقزاء رسوم تحت بمبال نقز عبيتي كفرون كخورون نتسألي اللهم دقاقمنا نتسألي اللهم كنت معاركو قنقوا بنبعات كلمتي حيفلك كم سمعتن توديوني لقبرو قوات تفعني زهلو كله يتقبل انطرنا اكتاكير بسم قول كل عين تخاف زدنا عليا زكاة أجتمعون نترحاني أجيكسون نفعتي وضيع دوقتها يسوس مسيح عيشت ويفا كورا سمعتنا أقلقلت دمس سلامنا إخوم كتكتاتلو تسأنيحكم بإنترنت نتكتاتلو أمربب حبريتا www.salamna.org ترخبنا كم أون بفيسبوكن بيوتيوبن أب Voice of Salamna ترخبنا حتى رأيتو ويكا كتبركتو تدليو حبريتا مزهلوكم Voice of Salamna@yahoo.com إلكم سردلنا صباح منسين هيواتن زبل مدبنا كتكتاتلو بخبر نعدمكم منفس قدو تردخو لقزي بقوعيخا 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 بقوعيخا
أنس حيلو رخيبه دويلي أنس حيلو رخيبه دويلي سقوى هاي لبي متننا ملكايو ملكاي ستسبرت سكينكا بمنفسكا وبيلكايو وبيلكايو سنبرك ونتساعد كيركا أرسيكايو أرسيكايو ما يزبل حيلي هبكا بتيكايو عبرتيكايو كما يزبل حيلي هبكا عبرتيكايو كما يزبل حيلي هبكا عبرتيكايو للبدك وزدك يفكا هياو كيركايو كيركايو زدنا خسات تغننو يخا تغنحو زغتا من تغعون ريخا بين كالو بتركي بين كالو كله أبكسي وموداتا تقبلنو تقبلنو وداتا كله موداتا تقبلنو دويلي أنس حيلو رخيبه دويلي سقوى هاي لبي متننا ملكايو ملكاي ستسبرت سكينكا بمنفسكا وبيلكايو وبيلكايو سنبرك ونتساعد كيركا أرسيكايو أرسيكايو ما يزبل حيلي هبكا بتيكايو عبرتيكايو كما يزبل حيلي هبكا عبرتيكايو كما يزبل حيلي هبكا عبرتيكايو للبدك وزدك يفكا هياو كيركايو كيركايو زدنا خسات تغننو يخا تغنحو زغتا من تغعون ريخا بين كالو بتركي بين كالو كله أبكسي وموداتا تقبلنو تقبلنو وداتا كله موداتا تقبلنو وداتا كله موداتا تقبلنو